واجہاں، براہندگاں، زانتکاراں و بلوچی ءِ دوزواہاں، سلام و دروت پہ بلوچاں۔ سلام و دروت پہ بلوچی لبزانک ءِ ہدوکاں، سلام و دروت پہ بلوچی زبان ءِ دریں ہمراہاں۔ ما گندگائیں، پہ بژن مارگائیں کہ لہتے وہد انت کہ زوراکانی سکین و پشت و پناہیا بلوچی زبان ءِ ادارہ و ہاس بلوچی اکیڈمی ءِ ہلاف ءَ یک مہمے شروع کنگ بوتا کہ آئی ءِ مقصد بلوچی اکیڈمی ءِ نام و دپ کنگ و آئی ءَ را تاوان دئیگ انت۔ چہ بلوچی ءِ دوزواہاں ما لہتے سنگت یکجاہ بوتگ و فیصلہ کتا کہ بلوچی لبزانک ءِ ادارہانی ہلاف ءَ چشیں بدواہیں مہم ءِ سرا تران بکنیں، پٹ و پول بکنیں، جست و پرس بکنیں و ہما بلوچ دژمنیں قوتاں پدر بکنیں۔ واجہاں، براہندگاں، بلوچی اکیڈمی ابتدا 1958 ءَ بوتا، ہما وہدا کہ حاجی عبدالقیوم ءَ ماں مستونگ ءَ وانندگ و زانندگ، قبائلی سروک، میر معتبرانی دیوانے اڈ دات و ہمے دیوان ءَ اے ارادہ درشان کو کہ پہ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءَ جہدانی بندات بہ بی و ہنچیں ادارہے اڈ دئیگ بہ بی کہ ہمے کاراں دیما بہ بارت۔ بلوچانی اے کار، اے مچی و میڑی آ وہد سرکار ءَ دوست نہ بو و حاجی عبدالقیوم گرگ و بند کنگ بو۔ رندترا 1961 ءَ اکیڈمی ءِ بندات بو۔ اکیڈمی ءَ وتی 62 سال ءِ پرمڑائیں سفر ءَ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءِ کاراں بے مٹیں ہزمت کتا۔ تنی وہدا 500 ءَ گیش کتاب چاپ شنگ کنگ بوتا۔ مذہب، معاشرت، لبزانک، دود ربیدگ و تاریخ ءِ تکاں صداں کتاب چاپ شنگ کتا و ہمے کتاب ماں اسکول، کالج و یونیورسٹی ءِ نصاب و کورس ءَ شاملاں و وانینگ باں۔ بلوچی اکیڈمی ابید دگہ بازیں ادارہاں کہ آ زبان و لبزانک ءِ جہداں گوناں، چراہاں لہتے اش انت، چو کہ سید ہاشمی اکیڈمی گوادر، سید ہاشمی ریفرنس لائبریری کراچی، بلوچستان اکیڈمی تربت، عزت اکیڈمی پنجگور، انسٹیٹیوٹ آف بلوچیا گوادر، راسکوہ ادبی دیوان نوشکی۔ اے ہما ادارہاں کہ زبان و لبزانک ءِ دیمروی کاراں گلائیشاں و گوں بلوچی اکیڈمی ءِ جہداں ہمکوپگاں۔ واجہاں، بانکیں مات و گہاراں، بلوچ دوزواہاں، مروچی نشست ءَ ما بلوچی اکیڈمی و ایدگہ اکیڈمیانی باروا سرجمیں ترانے کنیں۔ مئے مقصد و مراد اش انت کہ ما بلوچاں سرپد بکنیں کہ اے اکیڈمیز و ادارہانی کار و کرد چی انت و دومی ہبر اش انت کہ اے ادارہانی دیما کجام مردم، گروپ، قوت یا ادارہ مشکل ودی کنگا ہاں، نہ وشیں تران کناں و دروگیں پروپیگنڈا کنگا ہاں۔ آ کجام قوتاں کہ آہاں ادبی دلار داشتا و ہمروچ بلوچی اکیڈمی ءِ ہلاپا بے بنیں دروگ شنگ و تالان کناں، آئی ءِ مڑاداریں باسکاں ایر جناں، بلوچی زبان و ادب ءِ بدواہیا کناں و پرچا کناں؟ آ کجام مقصدانی پلہ مرزاں؟ اے مردم و گروہ گوں کجام قوتانی سکین و مدتا بلوچی زبان ءِ بدواہیا کنگا ہاں؟ بلوچ دوستیں براہندگاں، مروچی کہ ما بلوچی ءِ چار چوپڑی ونتا، مروچی کہ بلوچ اسکولانی لائبریریاں، کالج و یونیورسٹیانی لائبریریاں بلوچی ءِ کتاب ایراں، اے ہمے بلوچی اکیڈمی ءِ برکت انت۔ اے بلوچی اکیڈمی ءِ برکت انت کہ ما تیوگیں بلوچ ڈیہا، ایران و اوگانستان ءِ بلوچ دمگاں بگر تاں رودرتکی بلوچستان و سندھ و پنجاب ءِ بلوچ دمگاں لائبریریاں، اسکول، کالج و یونیورسٹیاں بلوچی ءِ کتاب مفت ءَ، بے مز ءَ، بے بہا ءَ سر بوگا ہاں۔ اے ہمے بلوچی اکیڈمی ءِ برکت انت، ہمائی ءِ منت انت کہ بلوچی ءِ کتاب ماں گلف، بحرین، مسقط، لندن، روم، جرمنی، سویڈن، امریکہ، آسٹریلیا و کینیڈا ءَ بلوچاں سر بوگا ہاں۔ بلوچی اکیڈمی یک پرشانیں دفتر و ریسرچ کمپلیکسے ءِ واجہ انت، شریں لائبریری ءِ واجہ انت، بلوچ ادیب، زانتکار، وانندہ، کواس، شاعر و نوشتہ کارانی دیوانجاہ انت، بلے بیا کہ شمارا حال دئیں کہ ایشی ءِ ہلاف ءَ یک منظمیں گروہے تیار کنگ بوتا کہ آئی ءِ مقصد بلوچی زبان و لبزانک ءِ مستریں ادارہ ءَ تاوان برسی، آ وتی جہدانی اے کاروان ءَ پہ مرادانی منزل ءَ سر کت مکاں۔ واجہاں، دیدگاں، ما و مئے لہتے سنگت دیر انت کہ ہمے ہبر ءَ پدردیں، بژنیگیں کہ دپ چٹیں پنڈوک و پیداگیر، جاہلیں و ناسرپدیں استاد پرچا پہ زر و مال ءِ گرز ءَ بلوچی زبان و لبزانک ءِ بدواہیا کنگا ہاں، بلوچانی مستریں و زانندگیں و قوم دوستیں قلمکار و نبشتہ کاراں ایر جنگا ہاں۔ ما اے ہبر ءَ پدر کنگ لوٹیں کہ اے سازش و پندلانی ابتدا و انتہا چی انت۔ پرے مقصد ءَ ما گوستگیں 4 ماہ ءِ دوران ءَ گوں بلوچی ءِ دوزواہیں کواس، ادیب و شاعراں گند و نند کتا۔ ما بلوچی اکیڈمی ءِ براہندگیں باسک و اگدہ داراں گوں ملاقات کتا۔ ما زبان و ادب ءِ دیمروی ءِ اے دگہ ادارہانی وابستگیں زانتکار گند ءُ نند کتگاں ءُ ہمے پٹ ءُ پول کتگ کہ اے سازشی گروہ کہ زوراکاں اڈ داتگ، اے بلوچی زبان ءِ پرمڑاہیں ادارہاں تاں حد ءَ تاوان دات کناں ءُ بلوچی دوزواہ پہ بلوچی ادب ءِ مڈی ءِ ساٹگ ءُ دیمروی ءَ چونیں کار بہ کناں ءُ چہ پیم اے دز ءُ ڈنگانی دیم ءَ بہ داراں۔ مئے پٹ ءُ پول ءَ ما اے نتیجہ ءَ سر بیتگیں کہ بلوچ قوم ءِ اے ادبی ادارہ ءُ آہانی باسک پہ بلوچی ءِ مقصداں دیما رواناں ءُ چشیں سازشی پندل ءُ دروگ ءُ پدگوشی ءَ کمار کنگ ءَ نہ آں، دلپروش نہ آں ءُ مئے دل پرے ہبرا وش ایں کہ بلوچی زبان لبزانک ءِ زانتکارانی اے کاروان پہ وتی مرادانی منزل ءَ گام جنان ایں ءُ روان ایں، بلے ما گوشیں کہ بلوچ سوگہ بہ باں ءُ شر بزاناں کہ آہانی ہمے ادارہانی ہلاپ ءَ حاکم ءُ زوراکاں بازیں ادبی ءُ معاشرتی بے نام ءُ کم نام یکجاہ کتہ، آہانا زر ءُ مال کتہ ءُ دیما آورتہ۔ اشانی دیم ءِ دارگ ءُ بلوچ ءُ بلوچی ءِ دوزواہانی اجتماعی فکر ءُ علمی یکسوئی ءُ اتحاد ءَ بوت کاں، وگاں ناں اے ہما سیاہ ماراں کہ آستونکاناں، اے دپ وشیں بدواہاں، اے دروگ بندیں شتلاں، اے ہترناکاں، اے چو ہما دلکشیں جاتواہاں کہ وتی شکل ءَ ہر رند ءَ بدل کت کناں، بلے مئے گوشگ انت کہ چریشاں ہژار، ہژار ءُ ہژار۔ واجہاں، دیدگاں، بانکیں مات ءُ گہاراں، واجہیں سروک ءُ کارمستراں، شما سرپد ات کہ ملک ءِ حاکم ءُ زوراکاں بلوچانی اسمبلی ءَ دز، شپوک، مالوار، ڈنگ ءُ کشندہانی مزنیں گروہے یکجاگہ کتہ۔ ہمے گروہاں ماں قومی اسمبلی ءَ سر بوتہ۔ مروچی کہ ووٹ ءُ الیکشن باں، بلوچانی ووٹ پلگ باں ءُ دزانی ءُ شپوکانی پیتی چہ ووٹاں پر کنگ باں۔ نوں مئے زوراکیں حاکم ادبی دز، ناوانندگ ءُ دپ چٹیں لہتے شاعر ءُ ادیب یکجاگہ کنگ ءَ آں، تانکہ آ بلوچی زبان ءُ لبزانک ءِ ادارہانی سرا قبضہ بکناں یا آہانا ڈس ریپیوٹ ءُ بدنام بکناں ءُ بلوچی زبان ءُ لبزانک ءَ وتی تب ءُ پہ وتی مقصداں کارمرز بکناں۔ بلوچی لبزانک ءَ چہ بلوچی دوزواہی ءِ مادنیں راہ ءَ در بکناں۔ اے دروگ ءُ اے بدبری، اے ہنر ءُ ہیلہ پہ ہمے مقصداناں۔ واجہاں، دیدگاں، بلوچی اکیڈمی ءُ ایدگہ ادارہانی ہلاپ ءَ ہمے گروہ کار ءُ کردانی بارو ءَ ما شمارا سرجمیں ہالاں دئیگ لوٹیں کہ 4 ماہ ءِ تر ءُ تاب، گند ءُ نند ءُ پٹ ءُ پول ءِ آسرا دیما اتکگاں۔ بلوچی اکیڈمی ہلاف ءَ بدبری ءُ سرکاری سرپرستی ءَ دروگ ءُ سینہ زوری ہما روچ ءَ شروع بوت کہ 1995 ءَ اکیڈمی ءِ گچینکاریاں جان محمد دشتی ءُ آئی ءِ پینل کامیاب بوت۔ اے پینل ءِ سرکردہیں مردماں جان محمد دشتی، عطا شاد، عبدالغفار ندیم، عبدالقادر شاہوانی، معاذ اللہ جمالدینی، گلزار مری، پروفیسر زینت ثنا، فاروق نوشروانی، محمد خان مری، ڈاکٹر عبدالخالق، احمد شاہ مری، الفت نسیم، اختر ندیم، دوست محمد گشکوری، ڈاکٹر منیر گچکی، ڈاکٹر عبدالرزاق صابر، فقیر محمد عنبر، رحمدل ہوت، لالا جورک، غوث بخش صابر، علامہ محمد قاسم عینی، حاجی عبدالقیوم ہوار اتاں۔ ہمے واجہانی برکت ءَ اکیڈمی ءَ نوکیں زند ءِ ابتدا کو۔ 3 سال ءِ اندر ءَ اکیڈمی ماں کوئٹہ ءِ دلبند ءَ یک ماڑی ءِ واہند بو۔ آئی ءِ سالانہ گرانٹ 1 لکھ کلدار ءِ جاگہ ءَ 10 لکھ کلدار بوتاں۔ اکیڈمی ادیب، شاعر، زبان دوست ءُ قوم دوستیں ورناہانی جاگہ بو۔ اکیڈمی ءَ نوکیں ابتدائے کو، بلے اکیڈمی ءِ بدواہاں وتی گام ترندتر کتاں ءُ ہنچو جہل کپتاں کہ آہاں گورنر بلوچستان ءَ را کاگدے نبشتہ کت ءُ گوشت کہ جان محمد دشتی ملک دژمنیں مردے کہ اے مرد اکیڈمی ءِ سربراہ گچین کنگ بوتہ، پمیشا اکیڈمی ءَ را حکومت وتی دستاں بگی ءُ اے مرد ءَ را گوں آئی کیبنٹ ءَ در بکن۔ وہدے کہ ما اکیڈمی ءِ ریکارڈ ءَ اے کاگد دیست کہ آئی ءِ سر نصیر خان احمد زئی ءِ دستخط اتاں، مئے دپ پچ بو۔ ما زانت کہ اکیڈمی ءِ ہلاف ءَ عبدالواحد بندیگ ءِ ناراستیں ءُ دروگیں بہتام، آئی ءِ اکیڈمی ءِ بلڈنگ ءِ بہا کنگ ءِ رپک ءُ راہ، آئی ءِ اکیڈمی ءِ پلگ ءُ مالی تاوان ہما سلسلہ ءِ یکیں کڑی ایں۔ بیائیت، نی عبدالواحد بندیگ ءُ آئی ءِ بچ بیبگر ءِ دزی، پنڈگ، اکیڈمی ءِ بلڈنگ ءِ بہا کنگ ءِ سازش ءِ باروا شمارا سرجمیں ہالاں دئیں۔ ما اکیڈمی ءِ واکدار ءُ اگدہ دارانی منتواریں کہ آہاں مارا اے اکیڈمی ءِ باروا ریکارڈ پیش داشت۔ اکیڈمی بلوچانی ادارہ ایں۔ اکیڈمی ءِ واکداراں ہر چوشیں ہنر ءُ ہیلہانی تمامیں ریکارڈ وتی گورا داشتگ۔ بندیگ صاحب ءِ کار ءُ کرد ءُ دزیانی فائل ءِ 300 تاکدیم ءَ گیش ایں۔ دگہ بلاہیں فائلے ایریں کہ آئی ءِ تہا ہما خط و کتابتاں کہ بلوچی ءِ بدواہاں اکیڈمی ءِ ہلاپ ءَ گوں سرکار یا گوں سرکاری ادارہاں کتگاں۔ واجہاں، بانکاں، بلوچی ءِ دوزواہاں، اکیڈمی ءِ ہلاف ءَ بازیں بدواہاں وتی کار کتا، بلے چہ اکیڈمی ءِ ریکارڈ و فائلانی وانگ ءَ رند ما ہمے آسرا سر بوتگیں کہ درستاں گیش اگاں کسی ءَ اکیڈمی ءَ را مالی تاوان داتا، آئی ءَ را پہ وتی پنڈ و ونڈ ءَ کارمرز کتا، او ہر جاگہ ءَ نام و دپ و کم شرف کتا، آ عبدالواحد بندیگیں۔ اے مرد کئیں؟ چے بستار ءِ واجہیں؟ پرچا اکیڈمی ءِ کواساں اے مردارا کہ پنچا یکے نزاں پیداگیر و پنڈوکے اکیڈمی ءِ کماش کتا؟ اکیڈمی ءِ اگدہ داراں پرچا اشی ءِ سر نہ گپتا، اشی ءِ دزیانا آشکار نہ کتا؟ پرچا اکیڈمی ءِ ناما اشی ہر جاہ و ہر کجا پنڈتا؟ اکیڈمی ءَ پرچا اے مردارا چہ اکیڈمی ءَ ساریا در نہ کتا؟ اے درستیں سوالانی پسو اکیڈمی ءِ ریکارڈاں موجوداں و ما اے باروا سرجمیں تران کنگ لوٹیں۔ عبدالواحد ولد حاجی خان نوشکی ءِ مردمے۔ شیخ حسینی ءِ چہ ہما ٹکاں کہ آ دمگ ءِ پیر و مرشد شیخ حسین ءِ قبر و ادیرہ ءِ منجار بوتگاں۔ رندترا اے کہول جمالدینیانی راہک و بزگر بوتگاں، بلے ہمے عبدالواحد بندیگ برے وتارا محمد حسنی گوشی و برے گوں دگہ قبیلہی ءَ وتا نتیکاں۔ اے مردا پہ وانگ و زانگا اسکول نہ دیستا، اشیا ابتدا ءَ بس کلینڈری کتا۔ اے پدا بس ءِ کنڈکٹر یا منشی بوتا۔ اے مرد 1975 ءَ دبئی ءَ سر بوتا، وتارا سرمچارے لیکتا و مشہور کتا و ہمودا پنڈ ونڈ شروع کتا۔ روچا گاڑی چلائینتا و شپا ہما جاگہاں سر بوتا کہ بلوچانی دیوان بوتا، اودا ورگ و چرگ مفت بوتا۔ اشی نام پائلٹ بوتا۔ اشی ہر جاہ و ہر کجا کہ پنڈ و ونڈ ءِ درے دیستا سر بوتا۔ اے مرد لہتے سالاں رند واتر بوتا، بلے گوں واتر بوہگا مرد میر عبداللہ جان جمالدینی ءِ گورا شتا و گوشتا کہ بلوچی ماہتاک کہ تئی برات واجہ آزات جمالدینی ئیگیں، آ چو کہ بیران بوتا، ہمے رسالہ ءَ منا بدیت کہ من شمئے ہزمتگاریاں، منی پت و پیرک جمالدینیانی شریک و بزگر بوتگاں، منا اے رسالہ ءَ بدیت کہ پہ من روزگار بی۔ آہاں اے رسالہ داتا۔ بلے مردا دیر نہ کتا و رسالہ ءِ ایڈیٹری وتی ناما کتا۔ شیواریں مردے بوتا، وشگپیں مردے بوتا۔ آئی ءَ ماں امارات ءَ قبلہی و ہاس مکران ءِ بلوچانی مجلس و دیوان، آہانی دستپچی و داد و دہش دیستگ۔ مردا چارتگ کہ اگاں من ہمے بلوچی رسالہ ءِ ناما چندہ یا پنڈ ونڈ شروع بکناں، منا مکران ءَ زر رسی و عزت رسی، چیا کہ آ دمگ ءِ مردم پہ بلوچ و بلوچی ءَ ہدوکاں، بلوچی ءِ شیدائیاں۔ گوں رسالہ ءِ ناما منی پنڈ و ونڈ ءِ مزنیں درے پچ بی۔ اے مرد ءَ ہمے کار بنا کتا، بلے چو کہ وت جاہل و ناوانندگے بوتا، اے مرد ءَ مکران ءِ بازیں وانندگیں مردمانا پہ بلوچی ماہتاک ءِ ہاترا کار گپتگ و زر ہم گپتا۔ مئے ریسرچ ءِ روا اے مرد ءَ پہ دبوشی و گلاہگ بازیں زانتکارانا کار گپتا، چو کہ ڈاکٹر فضل خالق، حفیظ حسن آبادی، صبا دشتیاری، پروفیسر عبدالصبور بلوچ، پروفیسر یوسف مینگل، طاہر حکیم بلوچ، واجہ علی عیسیٰ، واجہ نصیر دادلہ، ڈاکٹر علی دوست، واجہ رزاق نادر، اسحاق خاموش و دگہ بے شمار بلوچ وانندگانا کار گپتا و وت پہ پنڈگا ڈہار پہ ڈہار بوتا۔ پنجگور، تربت و گوادرا چشیں ہلک و ملک نہ بوتا کہ اے مرد نہ شتگ و نہ پنڈتا۔ رندترا وہدے کہ اکیڈمی ءِ چیئرمین بوتا، اشی ہچ وزیر و غزیر یلہ نہ داتا، ہر کسا را بلوچی زبان ءِ ناما وڑے نہ وڑیا زر گپتا۔ عبدالواحد بندیگ کہ چہ اکیڈمی ءَ در کنگ بو، اے مرد ءَ اکیڈمی ءِ ہلاف ءَ ہما قوت و مردم یک جاگہ کنگ شروع کتاں، چیا کہ اے مرد ءَ ماں سرکاری ادارہاں ہمے مشہور کتگا کہ من بلاہیں مردمے آں، اکیڈمی ءِ چیئرمین آں، درستیں وانندگ و زانندگ منی دامنا بستگاں۔ من عبدالواحد بندیگ اے ادارہ ءَ را ادیب و شاعرانا پہ حاکمانی مقصداں کار گپت کناں۔ شما منی تماہ پورا بکنے، منا زر و مال بکنے۔ چو کہ اے مرد اکیڈمی ءِ بلڈنگ ءِ بہا کنگا سوبین نہ بو، بلے گوں ہمے واجہانی سکینا اے مرد ءَ اکیڈمی ءِ نام دزے و بلوچی ادبی اکیڈمی اڈ دات۔ و ہمے روچ ءِ روچ اے ادارہ ماں سرکار ءَ رجسٹر بو۔ اے ادارہ ءِ باسکاں یکے وت، سئے آئی ءِ بچ و دگہ لہتیں مشکوکیں کردارے واجہ ہواراں۔ بندیگا ہمے ادارہ ءِ ناما ماں پریس کلب ءَ دیوان اڈ دئیگ بنا کو۔ ہمے نیادانی فوٹو گرگ بوتاں و گوشنت کہ ہما ادارہ و واجہانا روان دئیگ بوتاں کہ آہاں گرز اتنت۔ بلوچی اکیڈمی ءَ سرکار ءَ نبشتہ کو ءُ گوشت کہ یکے نام ءَ یا ہمدپیں نام ءَ دو ادارہ رجسٹرڈ بوت نہ کن ءُ اے مرد دزے، ایش چہ اکیڈمی ءَ در کنگ بوتا ءُ اے مرد ءَ گوں بلوچی اکیڈمی ءَ ہمدپیں نامے زرتا۔ اے ہمے نام ءَ پنڈ ونڈ کن، بلوچی اکیڈمی ءَ را بدنام کن، پمیشکا اے ادارہ ءِ رجسٹریشن منسوخ کنگ بہ بی۔ سرکاری محکمہ ءَ عبدالواحد بندیگ ءَ را کاگد نبشتہ کو ءُ گوشت کہ وتی ادارہ ءِ نام ءَ بدل بہ کن، چیا کہ قانون ءِ رو ءَ بلوچی اکیڈمی ءِ نام زورگ نہ بی، بندیگ ءِ ادارہ ءِ رجسٹریشن رینیو نہ بو۔ بندیگ لاچار بو ءُ وتی ادارہ ءِ نام بلوچی ادبی سوسائٹی کو۔ بلے ساری ترا گوں ہمے بلوچی ادبی اکیڈمی ءِ جوڑ کنگ ءَ عبدالواحد بندیگ ءُ آئی ءِ ہمکاراں نشت ءُ کاگدے چہ حکومت ءَ گے ءُ بلوچی اکیڈمی ءِ سالانہ گرانٹ ءِ 25 لکھ کلدار ہمے ادارہ ءِ نام ءَ کنگ ءِ پندل سازے۔ بلے بچار بندیگ ءِ بدبہتی ءَ کہ آ وہداں اکیڈمی ءِ واجہیں باسکے تعلیم ءِ سیکریٹری ءَ، بندیگ شت ہمے واجہ ءِ گورا، واجہ ءِ نام ات نور الحق بلوچ۔ بندیگ ءَ گوشت کہ من ادارہے اڈ داتا ءُ سرکار ءَ منا چہ بلوچی اکیڈمی ءِ زر ءُ گرانٹاں 25 لکھ کلدار داتا، توئے سیکریٹری زرانی آرڈر ءَ بدے۔ واجہ نور الحق ءَ بندیگ ءَ را گوشت کہ او بندیگ، من بلوچی اکیڈمی ءِ باسکے آں، منی دست ءُ دل نہ گراں کہ من بلوچی اکیڈمی ءِ زراں ترا بدیاں۔ من ترا شر زاناں، من زاناں تو اکیڈمی ءَ را نقصان داتا، تو اکیڈمی ءَ را پلتا، ترا باید انت کہ نوں بلوچانی اے قومی ادارہ ءِ سرا بکپ ئے، ترا باید انت تو چہ منی دیما پادا کہ من ترا بلوچی اکیڈمی ءِ زراں نہ دیاں۔ اکیڈمی ءَ وہدے کہ بندیگ ءِ شبخون ءَ معلومدار بو، اکیڈمی ءَ سرکار ءَ را کاگد نبشتہ کو، گوں براہوئی اکیڈمی ءُ پختون اکیڈمی ءِ اگدہ داراں دیوان ءُ میٹنگ کو ءُ حکومت ءَ را سوگہ کو کہ اے مرد دزے، پہ دزی چہ اکیڈمی ءَ در کنگ بوتا۔ اکیڈمی ءِ وڑیں قومی ادارہ ءِ سالانہ گرانٹ ءِ کم کنگ ءُ چشیں پیداگیریں مردے ءَ را دئیگ گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ گوں بلوچاں ظلمے کہ ادیب، دانشور، شاعر ءُ زانتکار اے ہبر ءَ برداشت نہ کناں۔ وہدے کہ بلوچستان ءِ سروزیر جام میر کمال خان سوگہ بوت، آئی ءَ حکومتی حکم واتر کو ءُ گوشت کہ پرچا اے مرد ءَ را حکومتی فنڈ ءُ زر دئیگ ءِ سفارش بوتا ءُ کیا کتا؟ سروزیر ءَ نہ تہنا اکیڈمی ءِ سالانہ گرانٹ بحال کو، بلکیں سالانہ گرانٹ ءَ 5 لکھ کلدار گیش کو۔ بندیگ ءِ بدواہی پہ بلوچی اکیڈمی ءَ نیکواہی یے بو۔ واجہاں، براہندگاں، بانکاں، بلوچاں گوشتگ کہ پنڈوک ءِ نام بدیں، بے عزتیں، کم شرفیں، بلے نانی بزیں۔ وہدے کہ عبدالواحد بندیگ ءَ چارت کہ اے راہ بند بو، اے شت پہ واجہیں میر اسد اللہ بلوچ ءَ۔ میر اسد اللہ ءَ 2013 ءَ ہم بلوچی اکیڈمی ءَ را مدد کتگ ات۔ مرد بلوچی زبان دوستیں واجہے، بندیگ ہمودا سر بو، گوں یک درخواستے ءَ کہ من ادیب ءُ زانتکارے آں۔ منا ادارہے بلوچی ادبی اکیڈمی ہستیں، منا توئے واجہ میر اسد اللہ 1 کروڑ کلدار چہ حکومت ءَ بگر ءُ بدے۔ وہدے کہ بلوچی اکیڈمی معلومدار بو، اکیڈمی ءِ وفدے گوں میر اسد اللہ ءَ ملاقات کو ءُ آئی ءَ را سوگہ کو کہ واجہ تو سہی ءُ سرپد ببو کہ اے مرد دزے۔ ایشی ءِ ہلاف ءَ اکیڈمی ءَ انکوائری کتا، ایشی ءَ ءُ ایشی ءِ بچ ءَ را اکیڈمی ءَ را 79 لکھ کلدار تاوان داتا۔ اے عبدالواحد بندیگ ہما مردیں کہ تو پہ اکیڈمی ءِ مرمت ءَ چہ حکومت ءَ 10 لکھ کلدار 2013 ءَ داتا۔ اے مرد ءَ اے زرانی گیشتری بہر وارتاں۔ تو مہربانی بکن، بلوچی اکیڈمی ءَ مدد بکن ءُ ہما ادارہاں مدد بکن کہ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءِ جہد ءَ آیاں، بندیگ ءِ وڑیں پیداگیراں چہ سرکاری خزانہ ءَ زر مگر ءُ مدے۔ شاباش میر اسد اللہ بلوچ ءَ کہ آئی ءَ وفد ءَ را گوشت کہ من اے مرد نہ زانتا، مروچی ءَ رند منا گوں اے مرد ءَ کار نیست۔ واجہاں، براہندگاں، نوں سوال اش انت کہ عبدالواحد بندیگ پرچا بے عزت کنگ ءُ چہ اکیڈمی ءَ در کنگ بوتا؟ ما بلوچی اکیڈمی ءِ باسک ءُ اگدہ داراں بگر تا سید ہاشمی اکیڈمی ءُ بلوچستان اکیڈمی تربت ءِ زانندگاں ءُ دگہ بازیں بلوچاں ہمے سوال جست کتا۔ مئے پٹ ءُ پول ءِ رو ءَ عبدالواحد بندیگ ءُ آئی ءِ بچاں اکیڈمی ءَ را نام ءُ دپ کتا، اکیڈمی ءِ نام ءَ پنڈتا ءُ اکیڈمی ءَ را مالی تاوان داتا ءُ گوں اکیڈمی ءَ ہما کار کتا کہ علی ءَ گوں کافراں نہ کتا۔ وہدے کہ مارا اکیڈمی ءِ ریکارڈ دیما ایر کنگ بو، ما حیران بوتیں کہ اکیڈمی ءَ را ہنچیں کماشے بوتا کہ مرد ءَ اکیڈمی ءَ را دوئیں دستاں پلتا۔ اے پلو ءَ را آئی ءِ بچاں گوں مرد ءَ ہمراہداری کتا۔ اکیڈمی ءِ ریکارڈ ءَ اے درستیں کارانی احوال ماناں۔ اے ریکارڈاں بے شمار ہنچیں کاگد، واٹس ایپ، و نبشتانکانی ریکارڈ ہم ایراں کہ بلوچی اکیڈمی ءَ را نبشتہ کتا و حال داتا کہ اے مرد ءِ کار و کرد انچوشاں کہ اے مرد اے لائق نہ ایں کہ اکیڈمی ءِ کماش بہ بی۔ چہ دری ملکاں واجہ میجر مجید ءَ اکیڈمی ءَ را سوگہ کتا۔ مروچی بندری گوشی کہ مشکت ءَ یک مردکے فلاں مردم ءَ گنوک کتا و آئی ءَ منی باروا نبشتہ کتا۔ اے مرد کس نہ ایں، واجہ میجر مجید ایں کہ بلوچانی ہست و حیاتیں شاعراں مستریں ناماں یکے۔ اے واجہ مسکتا ایں، بلے پہ وتی ڈیھ و وتی ڈیھ ءِ فرزنداں تلوسی، بلوچانی بربادی ءَ غمگین ایں۔ آئی ءِ صداں آشوبی شعر کتابی شکل ءَ چاپ بوتگاں۔ اے واجہ بازیں کتاب نبشتہ کتا۔ اے کتاباں بندیگ ءِ بلوچی بدواہی و گوں بلوچ دژمناں ہمکوپگی ءِ حال تالان کتا۔ اے ہما مردیں کہ ایشی ءِ دستانی چل ہم بندیگ ءِ لاپا ہاں کہ بندیگ وتی پنڈ و ونڈانی دورہاں مسکت ءَ شتا، اے مرد ءَ را ہم پلتا۔ مروچی اے مرد ءِ نام انت مردک۔ مئے دل ءَ چوشیں احسان فراموشی بلوچ ءَ جلوہ نہ داں، بشرطے کہ آئی ءَ بلوچی پوستے گورا بہ بی۔ وہدے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ بلوچستان ءِ سروزیر بو، گڑا عبدالواحد بندیگ ءَ ماں بلوچی ماہتاک ءَ یک ایڈیٹوریلے نبشتہ کو و گوشت کہ ماں بلوچستان ءَ چد و ساری ہر حکومتے یا حکومتی وزیرے اتکا، آ سردار و نواب بوتگاں، آہاں پہ بلوچاں ہچ نہ کتا، بلوچ دژمن بوتگاں۔ البت نوں ڈاکٹر عبدالمالک بلوچ کہ سروزیر بوتا، بلوچستان آباد بی۔ بندیگ ءَ مالک صاحب گلاتا و آئی ءِ خاندان ءِ بلوچی دوستی گلاتا و آدگرانا ایر جتا۔ میجر مجید اولی شاعر و زانتکاریں مرد انت کہ آئی ءِ دل ءَ دروہ کتا۔ آئی ءَ چارتا کہ بلوچستان ءِ سروزیراں بلوچانی مزنیں نام ہواراں۔ میر غوث بخش بیزنجو گورنر بوتا، سردار عطا اللہ مینگل سروزیر بوتا، نواب اکبر خان بگٹی گورنر و سروزیر بوتا، اختر مینگل سروزیر بوتا۔ اے بندیگ ہمے مردانی در ءِ دپ ءِ سوالی بوتا۔ ہمے بندیگ ءَ چہ سردار اختر مینگل ءَ وتی چک ءِ نادراہی ءِ بہانہ ءَ زر گپتا و لندن ءَ شتا۔ مروچی ہمے بندیگیں مردانا ایر جنگا ایں۔ آئی ءَ ہمے ہبر تورتا۔ آئی ءَ نوشتہ کتا کہ مور پہ چرپی ءَ رچی۔ عبدالواحد بندیگ ءَ صداں رند ءَ ڈاکٹر مالک ایر جتا، وتی ماہتاک ءَ پر آئی ءَ سبکیں ہبر شات کتگ۔ مروچی کہ آ سروزیریں و بندیگ چرائی ءَ دلمانگیں کہ چوشیں ایڈیٹوریلے نبشتہ کتا۔ میجر مجید ءِ ہبر راست بوتاں، بندیگ ءَ چہ ڈاکٹر مالک صاحب ءَ ہم وتی بہر گپت۔ میجر مجید ءِ درستی ہفت نوشتانک، عبدالواحد بندیگ، آئی ءِ پنڈ و ونڈ، بلوچی اکیڈمی ءِ نام و دپ کنگ و بندیگ ءِ سیاڑی گری و جاسوسی کرد ءِ باروا نوشتہ کتا۔ واجہ ءِ کتاب ہون ءِ ارس ءَ بندیگ ءِ باروا چار نوشتانک مان۔ اے کتاب 2015 ءَ چاپ بوتا۔ ہمے کتاب ءِ تاکدیم 95 ءَ بلوچی اکیڈمی پولنگ بیت ءِ سرحال ءَ عبدالواحد بندیگ ءِ ماں مسکت ءَ پنڈ و ونڈ ءِ تفصیلاں و آئی ءِ بلوچانی سیاڑی گری ءِ احوال ماناں۔ ہمے کتاب ءِ تاکدیم 115 ءَ پچیں نمدی ءِ بلوچی اکیڈمی ءِ مڑاداریں باسکانی نام ءِ سرحال ءَ میجر مجید ءَ گوں اکیڈمی ءَ دزبندی کتا کہ ہمے عبدالواحد بندیگ ءَ کہ اکیڈمی نام و دپ کتا، مسکت ءَ ہچ لوگ یل نہ داتا، زر پنڈی، پچ پنڈی، صابن پنڈی و مسکت ءِ بلوچانی سیاڑی گری ءَ کاں، ایشی ءَ را چہ اکیڈمی ءِ چیئرمینی ءَ در بکنے۔ ہمے کتاب ءِ تاکدیم 163 ءَ کرن ءِ ترہپوشیں ڈکال عبدالواحد بندیگ ءِ زبان دوستی ءِ سرحال ءَ میجر مجید ءِ نوشتانکیں کہ اے مرد ءِ کار و کرد و بلوچ ءِ بدواہی ءِ کسہ و داستانیں۔ ہمے کتاب ءِ تاکدیم 184 ءَ زورگیر ءِ زبان گڈگ لوٹیت ءِ سرحال ءَ عبدالواحد ءِ بلوچ دژمنی و سیاڑی ءِ ذکریں۔ آئی ءِ لندن ءِ کار و کرد ہم بیان بوتگاں۔ میجر مجید ءِ کتاب تپاکی سوبمندی ءِ تاکدیم 136 ءَ ترا مبارک بات دژمن ءِ یاری، عبدالواحد بندیگ ءِ کار و کرد ءِ سرحال ءَ میجر صاحب ءَ اے مرد ءَ را بلوچی دژمنے لیکتا و ماں مسقط، ایران، لندن و یورپ ءَ ایشی ءِ رو آہان ءَ مخصوصیں ادارہانی کار قرار داتا و گوشتا کہ بلوچ اے مرد ءَ پجا بیاراں و چریشی ءَ بترساں۔ واجہاں، بزرگ و زانندگاں، گہار و براساں، میریں بلوچاں، عبدالواحد بندیگ ءِ شعر ہما وہداں پاش بو کہ مرد ءَ وتی واجہانی گوشگ ءِ پدا بلوچی اکیڈمی ءِ دفتر و ریسرچ کمپلیکس ءِ بہا کنگ ءِ پندل سازت۔ مرد ءَ کمیٹی اڈ دات و گوشت کہ پہ اکیڈمی ءَ سریاب ءَ جاگہے زورگ بہ بی و اے بلڈنگ بہا کنگ بہ بی۔ اکیڈمی ءِ اگدہ دار حیران و ابکہ بوتاں کہ اے مردا نوں بلوچانی ساہ دست جتا۔ اکیڈمی ءِ نائب کماش ءَ یک کاگدے اکیڈمی ءِ دستور کمیٹی ءَ روان دات کہ اکیڈمی دستور دوار چار کنگ بہ بیت، چیا کہ آ وہداں چیئرمین سک با اختیار ات و اے ہبر پہ بندیگ وڑیں مردمے ءَ مزنیں ہبرے نہ ات کہ بلڈنگ ءَ بہا بکن۔ گڑا دستور کمیٹی ءَ 2 ہپتگ ءِ توکا دستور ءِ تہا ترمیم آورت و دفعہ 15 و ذیلی دفعہ 3 گیش کنگ بوتاں۔ ترمیم ءَ گوشگ بوت کہ اکیڈمی ءِ مال و مڈی ءِ بہا کنگ ہما وہداں بوت کن کہ مجلس منتظمہ ءِ سئے چارک ہمے ہبر ءِ سرا، ہمے ہبر ءِ سفارش ءَ بکن و اکیڈمی ءِ جنرل باڈی ءِ سئے چارک چوشیں خرید و فروخت ءِ منظوری ءَ بداں۔ اے وڑا اکیڈمی ءَ بندیگ یا بندیگ وڑیں بدواہانی راہ بند کو۔ ہمے ترمیم ءَ چیئرمین ءِ اختیارات پچگرگ بوتاں و چیئرمین ءِ ہمینچو اختیار بوتنت کہ آ مجلس منتظمہ ءِ اے دگہ ہر یک باسکے ءِ اختیاراں۔ چوکہ اکیڈمی ءِ باسک و عہدہ داراں اے مرد ءِ سرا اعتبار نیست ات، دستور ءَ ترمیم بو و چہ اکیڈمی اکاؤنٹ ءَ زر ءِ در کنگ ءَ دو ءِ بدلا سئے باسکانی دستخط لازمی قرار دئیگ بو۔ سیکرٹری مالیات ءِ اگدہ جوڑ کنگ بو و چہ بندیگ ءَ مالی اختیار پچ گرگ و مالی سیکرٹری ءِ حوالہ ءَ کنگ بوتنت۔ ہمے ترمیم ءِ رو ءَ دگہ عہدہے سیکرٹری پبلیکیشنز ءِ گیش کنگ بو و چیئرمین ءِ کتاب چاپ کنائینگ ءِ اختیار پچ گرگ و سیکرٹری پبلیکیشن ءَ دئیگ بوتاں۔ مقصد اش ات کہ بندیگ گیشتریں دزی کت مکن۔ نوں بندیگ ءَ را گنوکیاں گے، چہ بندیگ ءِ در کنگ ءِ 2 سال و نیم ءِ دوران ءَ بندیگ ءِ ہچ ہبر زورگ نہ بو و مجلس ءِ دیواناں بندیگ ءَ زکگ نہ کت۔ ہمے دوران ءَ اکیڈمی ءَ بندیگ ءِ ہلاپ ءَ انکوائری ءِ ارادہ داشت۔ بندیگ ہژاریں مردے ءَ، اے مرد شت پہ واجہیں صدیق بلوچ ءَ کہ آ مجلس منتظمہ ءِ ممبر ءَ۔ آئی ءَ را گوشتے کہ من میاری آں، من ہرچی کتا، ہرچ زرے وارتا، منا بکشگ بہ بی۔ اے مرد ءَ صدیق بلوچ انچو لاچار و مجبور کو کہ صدیق بلوچ ءَ گوں اکیڈمی ءِ لہتیں عہدہ داراں اے ہبر ءِ ذکر کو۔ آہاں گوشت کہ اکیڈمی ءِ مڈی کسی ذاتی نہ آں، اے بلوچانی امانتاں، بکشگ نہ باں۔ بندیگ چوش بکنت کہ ہمے زر کہ میر اسد اللہ ءَ کہ پہ اکیڈمی ءِ مرمت ءَ داتگاں و آہاں و آئی ءَ چریشاں کساس 7 لکھ کلدار وارتا و 3 لکھ واتر کتا، اشاں بدنت۔ اکیڈمی ءِ اکاؤنٹ ءَ دگہ 3، 4 لکھ کلدار در کتگ و برتا، آہاں بدنت۔ اکیڈمی ءِ ڈکشنری ءِ پروف ریڈنگ ءِ بہانہ ءَ لکھ کلدار برتا، آہاں بدنت و چہ اکیڈمی ءَ در بئیت و برو۔ گڑا ما اکیڈمی ءِ جنرل باڈی ءَ اے گپاں ایر کنیں و ہرچی اکیڈمی ءِ باسک و واہند بگوشاں، چیا کہ مجلس منتظمہ اے اختیار ءَ نہ داریت کہ اکیڈمی ءِ دزتگیں زراں معاف بکن۔ صدیق بلوچ ءَ بندیگ ءَ را گوشت کہ اکیڈمی ءِ باسک چہ تو وش نہ آں، تو لٹ و پل باز کتا، تئی درگزر و بخشش ءِ ہبر منگ بوہگا نہ ایں، بلے تو چہ اکیڈمی ءَ درا، دگہ ہنر و ہیلہ مکن، وتی بچ کہ تو غیر قانونی منیجر داشتا و ممبر ہم کتا، آئی ءَ ہم در کن۔ تو اکیڈمی ءِ برتگیں زراں واتر بکن کہ پہ تو شرتریں، گڑا من صدیق جہد کناں کہ پہ تو راہے پچ بہ بی و تئی سرا دگہ مقدمہ و عدالتے مہ بی۔ عبدالواحد بندیگ ءَ چہ اکیڈمی ءَ استعفی دا، بلے اکیڈمی ءِ ہلاپ ءَ بدواہی ءِ گامگیج ترندتر کتاں۔ شرفمندیں بلوچاں، مئے پٹ و پول ءِ رو ءَ بندیگ و آئی ءِ بچاں اکیڈمی ءَ را درستی 79 لکھ کلدار ءَ گیش ءِ تاوان داتا کہ آہانی تفصیل چوشاں۔ نمبر 1، مہمانداری، 795,510 کلدار۔ اکیڈمی ءِ مرمت اسد ءِ داتگیں 690,000۔ اکیڈمی ءِ زرانی سرا سود 160,000۔ ماہتاک بلوچی ءِ درستی خرچ 4299,200 کلدار۔ پہ لفظ بلد ءِ پروفنگ ءَ برتگیں زر 1 لکھ کلدار۔ بندیگ ءِ بچانا داتگیں زر 263,285 کلدار۔ پہ لیپ ٹاپ ءَ برتگیں زر 45,000 کلدار۔ بچانی نام ءَ برتگیں زر 685,931 کلدار۔ بغیر حساب ءَ برتگیں زر 72,183 کلدار۔ کتابانی چپائی ءِ کاغذانی خرد و برد 757,609 کلدار۔ بغیر ناماں پروفنگ، ڈیزائننگ، کمپوزنگ ءِ زر 103,080 کلدار۔ تراتانی کشار و دلزریت بولان ءِ پروفنگ ءِ برتگیں زر 5740 کلدار۔ درستی برتگیں زر 79,97,538 کلدار۔ میریں بلوچاں، بانکیں گوہاراں، انکوائری رپورٹ ءِ بنیاد ءَ اکیڈمی ءِ دستور ءِ رو ءَ عبدالواحد بندیگ ءَ را یک نوٹسے دئیگ بو و گوشگ بو کہ تو اکیڈمی ءِ فنڈ خرد و برد کتگاں، تو بیا و ہمے خرد و برد ءِ جواب ءَ بدے۔ عبدالواحد بندیگ ءَ نوٹس ءِ دست گرگ ءَ انکار کو۔ اے نوٹس TCS بوت و رجسٹری ہم بوت، بلے دستی نہ گپت۔ آئی ءِ مقصد اش ات کہ اگاں بانداتیں روچے ءَ ہبرے بہ بی، من گوشاں من سہی نہ آں، من ءَ نوٹس نہ رستگ۔ اکیڈمی ءَ دگہ نوٹس روان دات، بلے مرد ءَ دز نہ گپتاں۔ نوں اکیڈمی ءَ سئے اخباراں اشتہار دات، مشرق، آزادی و انتخاب ءَ۔ اخباری اشتہاران و رند عبدالواحد کلان و شاکاران ماں اکیڈمی ءَ آت و نوٹسی دست گپت، بلے درخواستی کت کہ منا انکوائری ءِ کاپی ءَ بدیت۔ اکیڈمی ءَ ہما انکوائری ءِ درستیں کاگد مرد ءَ را دست ءَ دات و دستخط گپت کہ باندا بلکیں مہ منیت۔ لہتیں روچ ءَ رند بندیگ ءَ یک جوابے دات کہ اے الزام غلط آں، من پاک و صافیں مردے آں، من اکیڈمی ءِ زر نہ دزتگاں۔ بلے ہمے دوران ءَ بندیگ ءَ دپ پچیں لوگ یلہ نہ دات۔ اے مرد تچک ءَ پہ مڑاہداریں ایڈوکیٹ واجہ ملک ظہور شاہوانی ءِ دپتر ءَ سر بوتگ و گوشتگے کہ من سک بیماراں، تہت ءِ باہوٹاں۔ توئے واجہ شاہوانی بلوچی راہ و رسم ءِ مطابق ءَ برو اکیڈمی ءِ چیئرمین و عہدیداراں بگوش کہ درگزر بکننت و منا ببکشاں۔ ملک شاہوانی مڑاہداریں مردے، اکیڈمی ءِ الیکشناں اے واجہ مدام الیکشن کمیشن ءِ چیئرمین بوتا و الیکشن کنائینتا۔ بلوچ و بلوچی ءِ دوزواہیں مردے۔ دیوان ءَ بہ کار و خیش پرزان ءَ عبدالواحد ءَ چارتا کہ اکیڈمی اے مرد ءِ عزت ءَ کاں، من اشی ءِ پشت ءَ کہ پر تراں من رکاں۔ واجہ ملک ظہور شاہوانی ءَ گوں اکیڈمی ءِ وازداراں گند و نند کو۔ اکیڈمی ءِ چیئرمین و نائب چیئرمین ءَ ظہور شاہوانی ءَ را اختیار دات کہ ہر فیصلہ ءَ کہ توئے واجہ شاہوانی کنت، اکیڈمی ءَ قبول ایں۔ بلے اکیڈمی ءِ چیئرمین ءَ گوشت کہ توئے ملک صاحب چرے بندیگ ءَ آئی ءِ اختیار ءَ نبشتہ بکن و بگر کہ اے مرد قابل اعتبار نہ ایں۔ ملک صاحب حیران بوتگ کہ منا آئی ءَ اختیار داتا، نوں چون بجی و وتی زبان ءَ وارت، بلے ہمے بوت کہ اکیڈمی ءِ کماش ءَ گوشتگ ات۔ وہدے ملک ظہور ءَ بندیگ ءَ را گوشتگ کہ اے معاملہ اکیڈمی ءِ فنڈانی خرد و بردیگ ایں، اکیڈمی ءَ من اختیار داتا و تو ہم من اختیار بدے کہ من راہے پٹاں و فیصلہے کناں۔ گوں ملک صاحب ءِ اے گپاں عبدالواحد بندیگ ءَ پدا پہ ملک ظہور شاہوانی ءَ دیم نہ کتا۔ بلے عبدالواحد ایمن نہ بوتا۔ اے شتگ پہ سردار اختر مینگل ءَ۔ سردار صاحب ءَ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی جہداں گوں اے اکیڈمی ءَ ہمکوپگی کتگ ات و اکیڈمی ءَ را سرکاری زمین الاٹ کتگ ات، اکیڈمی ءِ گرانٹ 10 سری گیش کتگ ات، اکیڈمی ءِ بلڈنگ ءِ افتتاح کتگ ات۔ سردار صاحب بلوچانی پرشانیں و مڑاہداریں سروکے۔ بندیگ ہژار ات، زانتے کہ اگاں من اے مرد ءِ پشت ءَ پر بہ تراں و اے مرد اکیڈمی ءِ کماش ءَ را ہرچی بگوشیت ءَ منی، عبدالواحد پہ سردار اختر ءَ سر بیت۔ سردار اختر سوگہیں مردے، آ بندیگ ءِ مشکوکیں کردار و آئی ءِ گوں ادارہاں ہمکوپگی حالاں سہی بیت۔ سردار صاحب عبدالواحد ءَ تب نہ داں و دومی روچ ءَ پدا کہ ہمے بندیگ سردار ءِ لوگ ءَ رو، گڑا سردار گوں آئی ءَ ملاقات نہ کن۔ واجہاں، کماشاں، رہدربراں، اے دوران ءَ اکیڈمی وتی انکوائری رپورٹ ءِ روشنی ءَ عدالتی کیسے تیار کتا و وکیل داشتا۔ اکیڈمی ہما ادارہ انت کہ وکیل، جج، ڈاکٹر، پروفیسر، زانتکار، نوشتہ کار، قواس، منتظم آئی ءِ ممبراں۔ اکیڈمی ءِ وکیل اکیڈمی ءِ کیس ءِ پیروی ءَ کناں، بلے چو کہ کرونا ءِ نادراہی ءِ سبب ءَ کورٹ و عدالت بند آں، پمیشا اکیڈمی ءَ وتی کیس داخل نہ کتگ۔ اکیڈمی فوجداری مقدمہ ءِ درج کنگ ءِ ارادہ ءَ داری کہ آئی ءِ تہا 420 ءِ فراڈ، دھوکہ دہی، خرد و برد و بددیانتی ءِ دفعہ درج باں۔ اے دوران ءَ اکیڈمی ءَ وتی دستور ءِ دفعہ 15 الف ءِ رو ءَ کارروائی کتا و بندیگ ءِ نام چہ اکیڈمی ءِ ریکارڈاں در کنگ بوتا، آئی ءِ فوٹو ہم لوڑینتگ و پر آئی ءَ روان دئیگ بوتا۔ واجہاں، شرف منداں، عبدالواحد بندیگ ءِ باروا ماں اکیڈمی ءَ ایریں ریکارڈ اے ہبر ءَ پدر کن کہ اے مرد بلوچی و بلوچی اکیڈمی ءِ سینگ ءَ آستونک ءِ مار بوتا۔ ایشی ءِ باروا ہر کس ءَ اکیڈمی ءَ را گوشتگ کہ اے مرد ءَ را شما اکیڈمی ءِ کماش کتگ، پشومان بئیت و مروچی اکیڈمی ءِ باسکاں علاوہ گوں ہر زانتکاری ءَ کہ مئے ہبر بوتا، آہاں گوشتگ کہ اکیڈمی ءِ باسکانی مستریں گلتی ہمے بوتا کہ یک جاہلیں، ناوانندگیں، پیداگیریں پنڈوکے اکیڈمی ءِ کماش پرچا کنگ بوتا۔ اکیڈمی ءِ وازدار و شرفمندیں باسک اے ہبر ءَ چیر نہ دیاں کہ چراہاں گلتی بوتا۔ نوں ہر کس سرپد انت کہ عبدالواحد بندیگ ہما کاروان ءِ بہر انت کہ آ بلوچانی بدواہ انت، بلوچی ءِ بدواہ انت۔ ہمے زوتاں عبدالواحد بندیگ ءَ شمس الدین شمس نامیں مردے کہ مروچاں امریکہ ءَ انت، یک انٹرویوے داتا و اکیڈمی و آئی ءِ باسکانا ایر جتا۔ شمس الدین کئے انت؟ اے مرد ءَ بلوچی لبزانکی گلانی ہلاپ ءَ پرچا دکانے پچ کتا؟ کئی پشت پناہی گون انت؟ پرچا پیداگیری کنگا انت؟ اے باروا باید انت سرجمیں پٹ و پولے بہ بی و آؤکیں روچاں اے باروا ما کوشش کنیں کہ مرد ءَ پجا بیاریں و بلوچاں بگوشیں کہ اے مرد پرچا بلوچی اکیڈمی ءِ ہلاپ ءَ گوں بدواہاں ہم کوپگ انت۔ دومی مرد حامد علی بلوچ انت کہ ایشی ءَ ہم اکیڈمی ءِ زر برتگ و لیپ ٹاپے برتا۔ اے ہم گوں بندیگ و اکیڈمی ءِ بدواہاں ہم کوپگ انت۔ فارسی ءَ گوشنت کہ کند ہم جنس با ہم جنس پرواز، کبودر با کبودر، باز با باز۔ حامد علی بلوچ ءِ باروا ہم پٹ و پول کنگی انت۔ ایشی ءِ ذاتی کرد چی انت؟ دروگ و وتگلائی ءَ بگر تاں بلوچی ءِ بدواہی ءَ، اے مرد ءِ کار و کرد ءِ باروا ما سرجمیں پٹ و پول کنگ ءِ ارادہ ءَ داریں، تاکہ حامد علی بلوچ و شمس الدین شمس ءِ کار و کرد و مقصداں دیما بیاریں۔ بلے ادا شمارا اے حالا دئیں کہ حامد علی بلوچ آئی ءِ بدیں کرد ءِ سببا چہ اکیڈمی ءَ در کنگ بوتا، پمیشا نوں تریت و دروگ بندی۔ اے مردا بلوچستان یونیورسٹی ءَ را گوشتا کہ اکیڈمی ءِ رجسٹر جنرل بلوچستانیات ءِ رجسٹریشن ءَ کینسل بکن کہ وت یک وہدے ایشی ءِ ایڈیٹر بوتا۔ اے مرد ہما جرنل کہ اودا بلوچانی پٹ و پولی نبشتانک چاپ باں، آئی ءِ رجسٹریشن ءِ کینسل کنگ ءِ باروا یونیورسٹی ءَ نبشتہ کن۔ ہمے حامد علی چہ یونیورسٹی ءِ بورڈ ءَ لیٹرے نبشتہ کنائینیت کہ اکیڈمی ءِ پولکارانی ریسرچ تھیسزاں چاپ مکن، ایشی ءِ مقصد بلوچی دژمنی انت۔ اے مرد ہمے واہگ ءَ داری بلوچ پولکار وتی تھیسزاں سرجم کت مکناں۔ ہمے زوتاں ہمے حامد علی بلوچ ءَ یونیورسٹی ءِ پروفیسر و ٹیچران ءَ گوشتا کہ بالاچ حمید ءَ کہ بلوچی اکیڈمی ءِ باسک انت، شمس الدین شمس و صدیق آزات ءِ تران ءِ حوالہ ءَ آئی ءَ نبشتانکے نبشتہ کتا و بلوچی اکیڈمی ءِ پلہ مرزی کتا، ہمے جواب ءَ من حامد علی ءِ باروا نبشتہی کتا۔ ہمے بالاچ حمید ایم فل ءِ ڈگری ءِ طلبگار انت، تھیسزی جمع کتا، شما چوش بکنیت کہ اے مردا ایشی ءِ ڈگری ءَ مدیت۔ ہمے مرد نزان کہ اگاں اے اسٹوڈنٹ پہ چانسلر ءَ برو، پہ وائس چانسلر ءَ برو، پہ ایچ ای سی ءَ برو، پہ ہمے حامد علی بلوچ ءَ چے پشت کپی؟ بچارت واجہاں بلوچانی بدواہانی پندلاں، بچارت دروگاں، بچارت رپکاں۔ عبدالواحد بندیگ ءَ ہمے انٹرویو ءَ ہما دروگ بستا کہ مشک و ماراں کندگ کئے۔ مرد گوشی کہ من ءَ بندیگ و فلانی ءَ فلاں اکیڈمی ءِ چیئرمین کتا۔ سوسمار گوشیت کہ من و لالا مارا فلانی ءَ را ڈنگے جا، فلانی ءَ را وارت، فلانی ءِ لوگ سوت۔ انچو کہ ما ساری ءَ گوشت کہ آ دور بزاں 1995 ءَ آ واجہاں کہ گوں جان محمد دشتی ءَ ہمکاری کتا، چریشاں عطا شاد، عبدالغفار ندیم، عبدالقادر شاہوانی، معاذ اللہ جمالدینی، پروفیسر عبدالخالق، گلزار مری، پروفیسر زینت ثنا، فاروق نوشروانی، محمد خان مری، احمد شاہ مری، غوث بخش صابر، الفت نسیم، اختر ندیم، دوست محمد گشکوری، ڈاکٹر منیر گچکی، ڈاکٹر عبدالرزاق صابر، فقیر محمد امبر، رحمدل ہوت، لالا جورک، علامہ محمد قاسم عینی، حاجی عبدالقیوم و دگہ لہتیں مڑاہداریں لبزانت و زانتکار بوتگاں۔ نوں سوسمار و لالا مار ہرچی گوشنت گٹ نہ آں۔ ما کہ اکیڈمی ءِ واکداران ءَ جست کت کہ عبدالواحد بندیگ چوش گوشی، آہانی کندگ نہ سست۔ گوشتش، اے ہبراں دل ءَ میارت کہ مرد ءِ بار گران انت، سر سر جاں۔ اکیڈمی ءِ زر و اکیڈمی ءِ نام ءَ پنڈ و ونڈ چہ مرد ءِ دست ءَ شتگاں۔ میاری نہ انت۔ انٹرویو ءِ دوران ءَ گوشے کہ اجکہ ایں، دروگی شری ءَ گیشگا نہ آں۔ نہ آ وہدا عبدالواحد پہ دانشوری و زانتکاری شمار بوتا و نہ مرچی شمار بی۔ عبدالواحد بندیگ ءَ گوشتہ کہ من گل خان نصیر ءِ کلیات چاپتہ، پمیشا اکیڈمی ءُ جان محمد دشتی اچ من ناراض بوتگاں۔ دروگا بندیگ صاحب 70 لوڑی ءِ مٹ انت۔ اصل حقیقت اش انت کہ بلوچی اکیڈمی ءِ جنرل باڈی ءُ مجلس منتظمہ ءَ فیصلہ کتا اکیڈمی سئے مزن نامیں شاعرانی کلیات ءَ چاپ کن، میر گل خان نصیر، عطا شاد ءُ سید ہاشمی۔ بلے چونکہ سید ہاشمی ءِ کتاب سید ہاشمی اکیڈمی ءَ چاپ کتگاں، پمیشا سید ہاشمی اکیڈمی ءِ وازداراں گوشتگ کہ ما سید ءِ کلیات ءَ وت چاپیں، گڑا اکیڈمی ءَ عطا شاد ءِ کلیات ءُ گل خان نصیر ءِ کلیات چاپ کتاں۔ اے کارا نہ بندیگ سہی بوتا ءُ نہ آئی ءَ تعلقے بوتا، بلے مرد ایشی ءَ وتی نام ءَ کنگا ایں۔ شاباشیں مرد ءَ، بلے مرد ءَ اے ہم شاباشیں کہ چہ اکیڈمی ءِ فنڈاں مرد ءَ 50,000 کلدار زرتگ ءُ گوشتگ کہ من شتگاں گل خان نصیر ءِ کلیات کہ لاہور ءَ چاپگا بوتگ، چپائی ءِ کار چارتگ۔ مرد ءِ راستاں کہ مرد ءَ ہمے کلیات نام ءَ 50,000 کلدار چہ اکیڈمی ءَ پلتا۔ پدا مردے گوں میر گل خان نصیر ءَ مہر ءُ حب ءَ بچارئے کہ ایشی ءَ کلیات ءِ قیمت 5000 کلدار ایر کتا۔ پرے ہبرا نہ اکیڈمی ءِ پبلشنگ کمیٹی حال داتا ءُ نہ مجلس منتظمہ۔ نوں شما وت بگوشے کہ 5000 کلدار کجام بلوچ دات کن کہ آ میر گل خان ءِ شئیراں بوانی؟ بلوچی اکیڈمی ءَ پدا اے کلیات گوں مجلس ءِ ممبرانی سلاہ ءَ مفت ءَ بہر کتا، تانکہ ہر کسے شئیراں بوانی، نوں وت فیصلہ بکنے کہ بندیگ ءِ راست کجام ایں ءُ دروگ کجام۔ بچارت واجہاں، اے مرد ءِ سبکی ءُ بلوچی دژمنی ءَ کہ اے مرد بلوچ ءُ براہوئی ءِ نام ءَ تفاوت ودی کنگ ءِ سرکاری زبان ءَ ہبر کن۔ بلوچی اکیڈمی براہوئی ءَ را بلوچانی زبان لیکی۔ اکیڈمی ءَ براہوئی کتاب چاپ کتا۔ چوشیں تفاوت ودی کنگ ءِ جہد بلوچ دژمنی ءِ مستریں مثال ایں، بلے پہ بندیگ وڑیں مردے ءَ چوشیں کار روا ایں۔ آ پریشی ءَ پولنگ نہ بی، چیا کہ پولنگ، پولنگ نہ چیں۔ عبدالواحد بندیگ ءَ چہ بلوچی اکیڈمی ءَ کلینڈرے چاپ کتا کہ آئی ءِ تہا روچ ءُ ماہ ءُ موسمانی ہنچیں وتگڑیں نام آں کہ بلوچی نہ آں۔ اے مرد ءَ اے کار پہ کئی گوشگا کتا، پہ کئے کتا، چے داد ءُ دہش گپتا، زانگ نہ بی۔ بلے آئی ءَ اے کلینڈر ءِ اکیڈمی ءَ چاپ کنگ ءِ اجازت نہ گپتا۔ عبدالواحد بندیگ ءِ ہلاف ءَ پٹ ءُ پول ءِ دوران ءَ اے ہبر دیما اتکگاں۔ اکیڈمی ءِ جنرل باڈی دیوان ءَ اے کلینڈر ءِ باروا فیصلہ کتا کہ اے کلینڈر ءَ گوں اکیڈمی ءَ ہچ تعلقے نیست۔ اے عبدالواحد بندیگ ءَ بید اکیڈمی ءِ اجازت ءَ اکیڈمی ءِ نام ءَ چاپ کتا۔ اکیڈمی ءَ ہمے کلینڈر ءِ ہرچ کاپی کہ منتا آ سوتکگ ءُ دور داتگاں، چیا کہ اے کار ہم بندیگ ءِ بلوچ دژمنی ءِ کارانی رما کئیت۔ اے مرد ءِ چک ہم ہمے تربیت دئیگ بوتا۔ وہدے کہ عبدالواحد بندیگ ءِ بچ بیبگر ءَ را اکیڈمی ءَ نوٹس دات کہ تو گوں وتی برات ءُ پت عبدالواحد بندیگ ءَ بلوچی زبان دژمنی کار ءَ ہمکوپگ ات، پرچا اکیڈمی ءِ دستور ءِ روا تئی سرا کاروائی مہ بی؟ آئی ءَ جواب دا کہ اکیڈمی تربتیانی دستا ایں ءُ منی پت نوشکی ءِ والہ ئے، پمشکا در کنگ بوتا ءُ اکیڈمی منا در کنگ لوٹی۔ مردا اے نزانت کہ بلوچی اکیڈمی تربتی ءُ نوشکوی ءِ نہ ایں، براہوئی ءُ بلوچی ءِ نہ ایں، مکرانی ءُ سراوانی ءِ نہ ایں، اے بلوچ قوم ءِ مڈی ایں۔ بچارت شما عبدالواحد بندیگ ءُ آئی ءِ بچانی فکر ءُ سوچا۔ ہمے مرد کہ مکرانیانی چندہ ءُ پنڈگ ءِ سرا پرورینتگاں، مروچی تربتی ءُ نوشکوی ءِ گوشگا دپش درد نہ کن۔ بندیگا شر زانتا کہ اکیڈمی ءِ باسک یا اگدہ دار اکیڈمی ءِ تنخواہ خواریں ملازم بوت نہ کناں، بلے مردا وتی بچ بیبگر اکیڈمی ءِ باسک کتا ءُ پدا اکیڈمی ءِ منیجر کتا، ماہی 18,000 کلدار تنخواہ داتا۔ اے مرد ءِ دارگ ءِ واک ءُ اختیار ہم بندیگا را نہ بوتا، بلے حرص ءُ لالچا مردا را کور کتا، اکیڈمی ءِ مجلس منتظمہ اے مردا چہ منیجری در کتا۔ بندیگا وتی دگہ دو بچ گوہرام ءُ شیہک آورتا ءُ پہ نیمون ءُ بہانہ چہ اکیڈمی ءَ زر داتگاں کہ اشاں پہ اکیڈمی ءَ کمپوزنگ کتا۔ حالانکہ اکیڈمی ءَ تنخواہ داریں کمپوزر بوتا، بلے پہ اکیڈمی ءِ پلگا مرد ءِ دل نہ رنجتا۔ بندیگ ءِ چک بیبگرا اکیڈمی ءِ دیما یک ریڑی دکانے پچ کتا کہ اودا چاہ ءُ بسکوٹ ءُ ایندگہ چیز اکیڈمی ءَ را پہ زر داتا، یکے ءَ 10 سری زر گپتا۔ شپا ہمے ریڑی اکیڈمی ءَ ایر کنگ بوتا۔ اے وہداں بیبگر اکیڈمی ءِ منیجر بوتا ءُ پدا چہ وتی ہمے دکان ءَ شکر، شیر ءُ چائیتاک پہ اکیڈمی ءَ بہا زرتا۔ حرص ءُ طمع ءُ لالچ ءِ دگہ چشیں مثال ءُ درور دگہ جاگہ شمارا نہ رسی۔ عبدالواحد بندیگا ہمے فہمتا کہ من سک مزناں، اکیڈمی نوں منی ءُ منی بچانی ایں۔ اے مردا اکیڈمی ءِ یک رہائشی کمرہے پہ وت مخصوص کتا و نیمروچ ءَ ہمودا آرام کتا۔ ایئر کنڈیشن چالو بوتا و اے مرد ہمودا وپتا۔ دگہ یک کمرہے پہ وتی براتا کہ آئی ءِ نام انت عبدالقادر و سرکاری ملازمے، پرایا بوتا۔ اے مرد ہر وہداں کہ کوئٹہ ءَ اتکا، یک کمرہے پرایا، دگہ یک کمرہے وتی بچانی واسطہ مخصوص کتا۔ یک رندے اتوار ءِ روچا اکیڈمی ءِ جنرل سیکرٹری ہدامرزی عبدالقادر شاہوانی و واجہ محمد پناہ اکیڈمی ءَ اتکگاں، چیا کہ دومی روچا ماں اکیڈمی ءَ یک مراگشے بوگی بوتا، تانکہ آئی ءِ انتظامی کاراں سرجم بکناں۔ اکیڈمی ءِ گیٹ بند بوتا۔ اشاں گھنٹی جتا، آواز داتا، کوکار کتا، پہ مشکلیا چوکیدار در اتکگ و گوشتی کہ عبدالواحد بندیگ ءِ بچ گوہرام گوں وتی سنگتی ءَ برزا کمرہا انت، آئی ءِ حکم انت کہ گیٹ پہ کس ءَ پچ مہ بیت کہ آ ڈسٹرب بی۔ اکیڈمی ءِ اے عہدیدار لاچار بوتگاں۔ عبدالواحد بندیگ ٹیلیفون کتا، آئی ءَ وتی بچارا ٹیلیفون کتا کہ اشاں پترگا بل۔ بچارت واجہ ءِ کم دانشی و سبکی ءِ حد و قدا کہ بندیگ و آئی ءِ بچ بوتگاں۔ گوں شمس الدین شمس ءَ ہمے گند و نندی دیوان ءَ عبدالواحد بندیگ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وزیر طاہر محمود ءَ و بانک راحیلہ درانی ءَ اکیڈمی ءَ را پہ لبز بلد ءَ زر داتا۔ ما کہ اکیڈمی ءِ واکداراں اے جست گپت، گڑا آہاں گوشت کہ طاہر محمود ءَ بلوچی اکیڈمی ءَ را ہچ زر نہ داتا۔ البتہ راحیلہ درانی ءَ یک رندے واہش ظاہر کتا کہ من پہ اکیڈمی ءَ چیزے کنگ لوٹاں، شما منا تجویز بدیت۔ اکیڈمی ءَ آئی ءَ را پہ ڈیجیٹل لائبریری ءَ یک پروجیکٹے داتا، بلے راحیلہ درانی ءَ ایندگہ ادارہ و کالجانی لائبریریاں ہوار پہ بلوچی اکیڈمی ءَ 1 لکھ کلدار ءِ چیکے دیم داتا۔ اکیڈمی ءِ اگدہ داراں گوں مجلس ءِ رضا ءَ اے چیک ءَ را بانک راحیلہ درانی ءَ را واتر کو و گوشت کہ اکیڈمی ءَ را پہ وتی لائبریری ءَ کتاب درکاریں، کمپیوٹر درکاریں، پرے مقصد ءَ اکیڈمی ءَ را کساس 15 لکھ کلدار پکاریں، پمیشا اکیڈمی تئی اے چیک ءَ واتر کنگا ایں۔ اے زالا اکیڈمی ءَ را ہچ نہ داتا، نوں بندیگ ہرچ دروگے بندی گٹ نہ انت۔ واجہاں براہندگاں، اے مرد اولی چیئرمین بیتا کہ اشی ءِ دور و باریگا اکیڈمی ءِ عہدیداراں آئی ءِ سرا اعتبار نہ بوتا، اشی ءِ درستیں اختیار پچ گرگ بوتگاں۔ اے اولی چیئرمین بوتا کہ اکیڈمی ءِ مڈی ءِ دزی ءِ سرا آئی ءِ نام چہ اکیڈمی ءِ ریکارڈ و دپتراں در کنگ بوتا و اولی چیئرمین انت کہ آ مرد ءِ خلافا اکیڈمی عدالتا روگا ایں و اے اولی چیئرمین بی کہ پہ دزی ءَ جیلا رو۔ اے اولی چیئرمین بوتا کہ ہر ماہ چہ اکیڈمی ءَ پہ مہمانداری ءِ نیمون و بہانہ ءَ 10,000 کلدار گپتا و پدا مہمانداری یا آپ و چاہ ءِ زر چہ اکیڈمی ءَ جتا گپتگاں۔ اے مرد اولی چیئرمین انت کہ اکیڈمی ءِ نام ءَ وتی کچکول بڈا بوتا، پنڈتگی و اکیڈمی ءِ نام و دپ کتا۔ عبدالواحد بندیگ اولی چیئرمین انت کہ اکیڈمی ءِ نام سرا ایران ءِ ویزا ئی گپتا، ایران ءِ سرکاری مہمان ءِ حیثیت ءَ تیوگیں ایران ءَ گشتا، بلے اے ہبر چہ اکیڈمی ءَ چیر داتا و گوشتا کہ من وتی عزیزی ءِ پرسا ماں زاہدان ءَ شتگاں۔ چہ ایران ءَ واتر بوگ ءَ رند مردا اکیڈمی ءَ را حال نہ داتا کہ آ اکیڈمی ءِ چیئرمین ءِ حیثیت ءَ ایران ءِ حکومت ءِ مہمان بوتا، پرچا شتا، اودا چی کتا، اکیڈمی ءَ را ہچ حالی نہ داتا۔ بندیگ اولی چیئرمین انت کہ اکیڈمی ءِ نام ءَ اے مردا سیندک پروجیکٹ ءَ عہدہ ئے دئیگ بوتا کہ آئی ءَ ماہاں لکاں کلدار گپتا، بلے گوں اکیڈمی ءَ چیر بوتا۔ ہچبر اے باروا استوے نیاورتگے۔ اے اولی چیئرمین بوتا کہ اکیڈمی ءِ چیئرمینی ءِ حیثیت ءَ سرکار ءَ مردارا چین ءِ دورہ ءَ برتا، بلے مردا گوں اکیڈمی ءَ اے ذکر نہ کتا، ناں پہ روگ و ناں پہ آہگا۔ اے مرد اولی چیئرمین انت کہ آ و آئی ءِ بچ بیبگر ءَ اکیڈمی ءِ کتابانی سافٹ کاپی برتگ و آہانی نوشتانک بلوچی ماہتاک ءَ چاپ کتگاں۔ اکیڈمی ءَ بندیگ ءِ سرا کاگد روان داتا کہ اے نوشتانکانی کاپی رائٹس اکیڈمی ئیگ انت، تو ایشاں بے اجازت وتی ماہتاک ءَ چاپ کت نہ کن ئے۔ اگاں تو اے دزی برجاہ داشت، اکیڈمی تئی سرا مقدمہ کن۔ اے اولی چیئرمین بوتا کہ ایشی ءَ اکیڈمی ءَ را وتی ماہتاک ءِ دفتر جوڑ کتا، اکیڈمی ءِ کمپوزراں پہ ماہتاک ءَ نوشتانک کمپوز کتا۔ اے اولی چیئرمین انت کہ اے مرد اپسالا یونیورسٹی ءِ سیمینار ءَ شتا، بلے نہ چہ اکیڈمی ءَ اجازتی گپتا و نئے واتری ءَ پد اکیڈمی ءَ را سیمینار ءِ حالی داتگ۔ ہما دیوانا مردا چہ اکیڈمی ءِ نیمگا یک منگ نامہے سرا دستخط کتا و رسم الخط ءِ بگڑینگ ءِ کاراں گون بوتا۔ واجہاں، براہندگاں، عبدالواحد بندیگا وتی بیانا گوشتا کہ من گل خان نصیر ءِ ناما سیمینار اڈ داتا، پمیشا اکیڈمی ءِ باسک وش نہ بوتگاں۔ مئے پٹ و پول ءِ روآ اکیڈمی ءِ مجلس منتظمہ ءَ اے سیمینار ءِ اڈ دئیگ ءِ فیصلہ کتا و گوشتا کہ ایشی ءِ مچی ماں اکیڈمی ءِ ہالا بہ بی۔ بلے لہتے روچا رند سرینا ہوٹل ءِ منیجر ءِ نیمگا ٹیلیفون اتکا کہ اکیڈمی ءِ چیئرمین عبدالواحد بندیگا سرینا ہوٹل ءِ ہال بک کرتا و دیوان ءِ مردمانا ورگ و چرگ و بعد سیمینار ڈہل و سوت ءِ انتظام بوتا۔ نوں اکیڈمی ءِ عہدیدار حیران بوتگاں کہ اے چونیں ہنر و ہیلہے بو چہ آہانی چیئرمین ءِ نیمگا۔ عبدالواحد بندیگ جست کنگ بوتا کہ تو بید اجازت اے وڑیں حرکتے کتا، اکیڈمی ءَ را لکاں کلدار دئیگ لوٹی، تو اے حرکت پرچا کتا؟ آئی ءِ کرا ہچ جواب نہ بوتا۔ گوشی کر کتگاں، سری جہل کتا و ہچی نہ گوشتا۔ اے اولی رند بوتا کہ اکیڈمی ءَ را لکاں کلدار تاوان رستا و اولی رند بوتا کہ اکیڈمی ءَ چشیں سیمینارے ءَ رند سوت و چاپ و نازینکی دیوانے اڈ داتگ۔ عبدالواحد بندیگ گوشی کہ من بلوچی ڈکشنری ءَ بندات کتا۔ اے مرد ءِ دروگاں۔ پمیشا فارسی ءَ گوشنت کہ دروغگو را حافظہ نباشد۔ ڈکشنری ءِ بنیادی کار ءِ ابتدا 1998 ءَ بوتا۔ آ وہد ءَ جان محمد دشتی اکیڈمی ءِ کماش بوتا و اے ذمہ واری اکیڈمی ءَ ہمائی ءَ را داتا۔ البتہ بندیگ ءِ کار و کارپد اے درگت ءَ اے بوتا کہ آئی ءَ پہ دروگ و ہنر چہ اکیڈمی ءَ 1 لکھ کلدار برتا کہ من ڈکشنری ءِ پروف ءَ کناں، بلے پروف نہ کتا۔ مئے پٹ و پول ءِ روآ عبدالواحد بندیگ ءَ وتی ہالتران ءَ یک راستیں ہبرے نہ کتا۔ مرد گوشی کہ من زانتا کہ ڈکشنری نام ءَ بلاہیں بلنڈرے بوہگا ایں، پمیشا من اکیڈمی ءِ جنرل باڈی ءِ دیوان ءَ نیاتکگاں و ایران ءَ شتگاں۔ دروگ، دروگ و سرجمیں دروگ۔ ڈکشنری ءِ اولی چاپ 2015 ءِ بندات و دومی ایڈیشن 2017 ءَ چاپ بوتگ۔ بندیگ 2015 ءِ جون ءِ ماہ ءَ ایران ءَ شتا۔ بلے اکیڈمی ءَ را گوشتی کہ من زاہدان ءَ رواں کہ منی عزیزے ءَ وفات کتا، آئی ءِ پرساں رواں۔ مرد ءَ دروگ بستا۔ اے مرد ءَ چیر و اندری ماں کوئٹہ ءَ ایران ءِ کونسل ءَ کاگدے نبشتہ کتا کہ من اکیڈمی ءِ چیئرمین آں۔ من ماں ایرانی بلوچستان ءِ ادیب و شاعرانی ملاقات ءَ روگ لوٹاں، منا ویزا دئیگ بہ بی۔ ایران ءِ کونسل ءَ مرد ءَ را ویزا داتا۔ حکومت ایران ءِ مہمان ءِ حیثیت ءَ ایران ءِ دورہ پرماتا۔ مرد تہران، اصفہان و قم ءَ گشتا و رندا پہ جاسوسی ایرانی بلوچستان ءَ اتکا و پنڈ و ونڈے کتا۔ فوٹو کشتگ و آورتگ و ادا وتی وازداران ءَ داتا۔ اے مرد ءَ دروگ بستا وہدے کہ اتکگ۔ آیگا پد اکیڈمی ءَ را ہچ احوالے نہ داتا۔ اکیڈمی ءِ نام ءَ شتا، بلے چہ اکیڈمی ءَ چیر بوتا۔ عبدالواحد بندیگ اکیڈمی ءِ جنرل باڈی ءِ دیوان ءِ وہداں پرچا ایران ءَ شتا؟ یکے پہ ہما قوتانی مقصداں کہ آہانی پکارگیریں، بلے یک مقصدے ایش بوتگ کہ آ جنرل باڈی دیوان ءَ مہ بی، پرچا کہ آئی ءَ اشکتگ کہ جنرل باڈی آئی ءِ ہلاپ ءَ کاروائی ءِ بنیات ءَ کن، چیا کہ اکیڈمی ءَ اے دوران ءَ عبدالواحد بندیگ حساب ءَ نیاورتا و ہمے تکو مہ تکو بوتا کہ آ چہ اکیڈمی ءَ در کنگ بہ بی۔ اے مرد ءَ چارتا کہ اکیڈمی ءِ جنرل باڈی ءَ پرائی ءَ پلے گون نیست، پمیشا مرد تتکا و چہ ایران ءَ رند مرد ءَ اکیڈمی یلہ داتا۔ عبدالواحد بندیگ ءِ درستیں حرکت و کار و کرداں کہ بچارے، آ پہ بلوچ بدواہانی ہاترا بوتگاں۔ بلوچی و براہوئی ءِ تفاوت ودی کنگ ءِ سرکاری رپک و راہاں ابید، مرد ءَ گوشتگ کہ بلوچی اکیڈمی ادیب و شاعراں دوست نداری، بلے مرد ءِ حافظہ کمزوریں۔ البتہ آئی ءِ دروگ ءِ حافظہ بحالیں۔ بلوچی اکیڈمی ءِ دیوان و مراگشاں بلوچی ءِ نامداریں ادیب، شاعر و زانتکار بہر زوراں۔ مروچی اکیڈمی پہ زانتکاراں، پہ کواساں بلاہیں جاگہے، اے عکساں سیل کنیت۔ بندیگ ہما مقصد ءَ دیما روانیں کہ مردماں اے بگوشی کہ اکیڈمی سک ہرابیں۔ ہما اکیڈمی کہ بندیگ ءَ را پرورینتا، ہما اکیڈمی کہ آئی ءَ ہمے مرد ءَ را وتی کماش کتا، بلے دزی و اکیڈمی ءِ مال و مڈی ءِ آوار جنگ ءَ رند، وہدے کہ گوں بے عزتی و کم شرفی ءَ در کنگ بو، نوں اکیڈمی ہم ہرابیں و پرائی ءَ نوں بلوچی اکیڈمی ءِ بلوچی ہزمت و زبان و لبزانک ءِ دیمپانی و دیمروی ءِ کار ہم ہراباں۔ عبدالواحد بندیگ ءَ مذہبی فتنہ انگیزی ءِ ہم ابتدا کتا۔ اکیڈمی ہما ادارہ ایں کہ آئی ءِ منزل صاف ایں، پلگار ایں۔ آئی ءِ دستور ءَ نبشتہ انت کہ اکیڈمی غیر مذہبی و غیر سیاسی ادارہے۔ ہمے دستور ءِ روح ءَ ہمے عبدالواحد بندیگ ءَ سوگند وارتگ کہ اشی ءِ پاسداری ءَ کن۔ عبدالواحد بندیگ ءِ اے ہبر سر تا پاد دروگ انت کہ اکیڈمی ءَ مولوی عبداللہ پیشینی ءِ مذہبی شعر و حاجی عبدالقیوم ءِ قرآن شریف ءِ نوشتانک چاپ نہ کتگاں۔ چوشیں ہچ مسودہ اکیڈمی ءَ سر نہ بوتگ۔ ابید چریشی ءَ ہمے عبدالواحد بندیگ شر زانت کہ اکیڈمی غیر مذہبی، غیر فرقہ پرستی و غیر سیاسی ادارہے و چوشیں مذہبی نوشتانک و کتاب چاپ نہ کن، پرچہ کہ آئی ءِ دستور ءِ خلاف ورزی بی۔ عبدالواحد بندیگ ءِ فتنہ انگیزی ادا نہ کٹی۔ مرد گوشی کہ اکیڈمی ءَ پہ ڈکشنری ءِ ہاترا یک فونٹے جوڑ کتا کہ آئی ءِ سرا لکاں کلدار ہرچ بوتا، اے فونٹ چہ ہندوستان ءَ آورتا۔ اے مرد دروگ روانی ءَ بندی۔ اصل حقیقت اش انت کہ اے فونٹ جوڑ کنگ ءِ منظوری مجلس منتظمہ ءَ داتا۔ اے وہدا ہمے عبدالواحد بندیگ اکیڈمی ءِ چیئرمین بوتا۔ اے فونٹ چہ ہندوستان ءَ نیاتکا۔ اے فونٹ چہ ان پیج کمپنی ءِ کراچی franchise Ahmad graphics and computer services Karachi ءَ زورگ بوتا۔ اکیڈمی ءَ بلوچی ءِ ضرورتانی روح ءَ اے فونٹ شر کنائینتا۔ ایشی ءِ نہاد ماں مارکیٹ ءَ 24,000 کلدار ایں و اکیڈمی ءَ چہ ہمے کمپنی ءَ 25 ڈونگل بہا زرتا، بلے اکیڈمی ءَ گوں وت ایر نہ کتگاں، بلکہ بلوچی ءِ درستیں ادارہاں ءَ اے بے عوض و بے قیمت ءَ داتگاں۔ اکیڈمی ءَ اے ڈونگل سید ہاشمی اکیڈمی، سید ریفرنس لائبریری، بلوچستان اکیڈمی، عزت اکیڈمی و وش نیوز چینل ءَ مفت ءَ داتگاں تاکہ یک گچین کتگیں فونٹے ماں بلوچی ءَ رواج بگیپت۔ عبدالواحد بندیگ ءِ اے دروگ ءِ مقصد چی انت؟ باید انت بلوچ سرپد بہ باں۔ واجہاں، دیدگاں، زانتکاراں، بلوچی اکیڈمی پرچا بدواہانی نشانگ ءِ سرا ایں؟ پرچا آئی ءِ ہلاپ ءَ پروپیگنڈا بوہگا ایں؟ اے کئے ایں و پہ کئی مقصدانی دیما برگا بلوچ دژمنی کنگا ایں؟ مئے پٹ و پول جاری ایں۔ ہمے نام کہ تنی وہدی مئے دیما اتکگاں، آہانی باروا ما دیما رپورٹ شنگ کنیں۔ بلے بیائیت چاریں کہ بلوچی اکیڈمی پہ بلوچی زبان و لبزانک ءَ چے کنگا ایں؟ کجام پروجیکٹانی سرا کارا ایں؟ آ پروجیکٹ و کارانی یک کسانیں دروشمے ما وتی براہندگانی دیما ایر کنیں۔ بلوچی اکیڈمی بلوچانی شاعری، کسہ، بتل و کوہنیں ردانک ءِ پہازگ ءِ جہدا ایں۔ اکیڈمی دنیا ءِ ایندگہ لبزانکی پر ارزشتی مڈیانی ماں بلوچی ءَ رجانک کنگ ءِ جہدا ایں۔ اکیڈمی ءِ چاپ کتگیں کتاب بلوچستان و پاکستان ءِ یونیورسٹی، کالج و لائبریریاں ابید درملکاں مفت دیم دئیگ باں، تانکہ بلوچ و بلوچی ءِ ہدوکیں مردم چریشاں فائدگ بزوراں۔ ماں بلوچستان ءَ بلوچی اکیڈمی اولی لبزانکی ادارہ ایں کہ آ کتابانی 2000 ءَ بگر تاں 8000 کاپی چاپ و بہر کاں۔ بلوچی اکیڈمی ءَ بلوچی ءِ مستندیں لبز بلد چاپ کتا کہ ایشی ءَ بلوچ ءِ دراہیں ہلک و دمگانی گالوار و لبز مان اَنت۔ بلوچی اکیڈمی ءَ بلوچی انگریزی لبز بلد چاپ و شنگ کتا، نوں انگریزی بلوچی لبز بلد پہ چاپ و شنگ ءَ تیار ایں۔ بلوچی اکیڈمی ءَ انسائیکلوپیڈیا ءِ باروا گامگیج زرتا و پرے کارا مالی وسائل یکجاہ کنگ و نبشتانکانی چن و لانچ بندات کتا۔ بلوچی اکیڈمی چہ بلوچستان ءِ درستیں ادارہاں گیش نبشتہ کاراں رائلٹی ءِ مدا مزد داں تاں آہانی مالی کمک و دلبڈی بہ بیت۔ بلوچی اکیڈمی ایم فل و پی ایچ ڈی ءِ اسکالرانی علمی کمکا کنگا ایں و آہانی پولکاری تھیسز چاپ کنگا ایں۔ بلوچی اکیڈمی ءِ ریفرنس لائبریری ءَ بلوچی لبزانک، تاریخ و دود و ربیدگ ءِ باروا ہزاراں کتاب ایراں کہ پہ اسکالراں کمک کاں۔ بلوچی اکیڈمی یک منتگیں رسم الخطی ءِ رائج کنگ ءِ جہدا ایں۔ اکیڈمی یک ڈیجیٹل لائبریری ءِ جوڑ کنگ ءِ جہدا ایں و اکیڈمی بلوچی زبان ءِ کتاب، تاک و تاکبندانی اسکیننگ و آہانی آن لائن ڈیٹا بیسے جوڑ کنگا ایں۔ بلوچی اکیڈمی یک ریسرچ جرنل بلوچستانیات ءَ چاپ و شنگ کنگا ایں کہ آئی ءِ تہا ایم فل و پی ایچ ڈی اسکالرانی نوشتانک چاپ باں۔ واجہاں، دیدگاں، براہندگاں، بلوچی اکیڈمی غیر سیاسی ادارہ ایں۔ بلوچی زبان و لبزانک ءِ ادارہ ایں، علمی ادارہ ایں۔ اکیڈمی ءِ باسک ءُ بلوچ زانندگ ءُ وانندگ بلوچستان ءِ حکومتانی شکر گزاراں کہ آہاں مدام اکیڈمی ءِ مدد کتا۔ سردار اختر مینگل ءَ پہ اکیڈمی ءَ کوئٹہ ءَ زمینے داتا کہ مرچی اودا پرشانیں دفتر ءُ ریسرچ کمپلیکسے موجود انت۔ آئی ءَ اکیڈمی ءِ سالانہ گرانٹ 10 سری گیش کتا۔ نواب رئیسانی ءَ ہمے 10 لکیں کلدار 50 لک کتگ انت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ شاباش انت کہ آئی ءِ حکومت ءَ درستیں اکیڈمیانی، براہوئی اکیڈمی، پختونخوا اکیڈمیانی گرانٹ ودینتا ءُ 1 کروڑ کلدار کتگاں ءُ بلوچی اکیڈمی ءِ ہم چہ 50 لک ءَ 1 کروڑ کتگاں۔ البت آ دوئیں اکیڈمیانی گرانٹ 5 لک ءَ چہ 100 لک کتگاں، بلے بلوچی اکیڈمی ءِ چہ 50 ءَ 100 لک کتگاں۔ بلے اکیڈمی ءِ واکدار آئی ءِ شکر گزاراں۔ میر جام کمال خان ءِ حکومت ءَ ہزار شاباش ایں کہ آئی ءَ اکیڈمی ءِ گرانٹ ءِ کم کنگ ءِ سازش ناکام کتا ءُ آئی ءِ گرانٹ ءَ را 50 لک کلدار گیش کتا۔ اکیڈمی پرے کاراں آئی ءِ منتوار ایں، بلے اکیڈمی ءِ باسکانی واہگ انت کہ حکومت بلوچی زبان ءِ درستیں اکیڈمیانا کہ آ پہ بلوچی ءَ کار آیاں، آہانی مدد ءُ کمک ءَ بکن ءُ بلوچی اکیڈمی ءِ مالی کمک ءُ مدد ءَ گیش بکن۔ ما پریشا پر امید ایں کہ بلوچستان حکومت بلوچی اکیڈمی زبان ءِ دیمروی ءِ کاراں مالی مدد ءَ اجکہ نہ بی۔ واجہاں دیدگاں، مئے پٹ ءُ پول ءِ روح ءَ عبدالواحد بندیگ ءُ آئی ءِ لہتیں ہمکار گوں بلوچی اکیڈمی ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ بدواہاں ہمکوپگاں۔ ہمے عبدالواحد بندیگ ءَ اکیڈمی ءِ چیئرمینی ءِ بستار ءَ بلوچاناں لٹتگ ءُ وارتا۔ چندہ ءُ پولی کتا، ہمے اکیڈمی ءِ نام ءَ چہ سرکاری عہدیدار ءُ وزیراں وتی بچ نوکری دیائینتگاں۔ ہمے اکیڈمی ءِ برکت ءُ نام ءَ تفتان ءَ دکان گپتگ ءُ بہا کتا، گوادر ءَ سرکاری پلاٹ گپتگ ءُ بہا کتا۔ اے مرد ءِ کار ءُ کرد ہمے دزیگ انت کہ پرائی ءَ ہچ عیبے نہ انت۔ اے مرد ہما نمک حرام انت کہ ایشی ءَ بلوچ ءِ ہچ وڑیں ریا ءُ رغبت نہ گیپت۔ ہماہاں کہ اے مرد ءَ را وارینتگ ءُ چارینتا، ہماہاں ڈنگ جاں۔ ہما مردانی برکت ءَ کہ لندن ءَ مرد ءَ را جاگہ دئیگ بوتا، پنڈگ دئیگ بوتا، ہما مردانی برکت ءَ کہ مسقط ءَ ویزا دئیگ بوتا، جاگہ دئیگ بوتا، ہماہانی نام ءَ پہ سبکی گیپت، ہماہاں ایر جاں۔ اے ہما انت کہ بلوچانی ءُ بلوچی روتگانی برگ ءِ کارا ایں، پہ مز ءُ زر کارا ایں۔ ایشی ءِ باروا ہر کسا کہ جست بوتا، آئی ءَ اے مرد ءِ توسیپ گوں ہمے دانکاں کتا کہ مرد نمک حرامے، بلوچی ءِ دژمنے ءُ گوں بلوچی ءِ بدواہاں پاد مہ پادیں۔ مئے گوں ورنائیں زانتکار ءُ ادیباں، گوں شاعر ءُ کواساں، گوں بلوچی ءِ دوزواہاں ہمے گوشگ انت کہ پریشان بوگ ءِ ضرورت نہ انت۔ بلوچ مشکلیں دورے ءَ گوزگا ایں، جنگ ءُ پروشگ بوگا ایں، بلوچ سیاسی ءُ معاشرتی وتواکی ءِ گرانیں مشکلاں دچار ایں، دژمن ہر وڑیں ہتیار کارمرز کنگا ایں۔ یک نیمگے دز ءُ ڈونگ بلوچانی رہشون ءُ سروکاں، دومی نیمگا دپ چٹیں پیداگیر نبشتہ کار ءُ دانشور۔ بلے بلوچ ءِ سیاسی، معاشرتی ءُ لبزانکی زند ءَ اے نوکیں ہبر نہ آں۔ بلوچ ہیلداریں ءُ بلوچ چشیں مشکلاں گوازیناں۔ مئے گند ءُ نند ءُ پٹ ءُ پول ہمے گوشی کہ بلوچی زبان ءِ درستیں ادارہ کہ ما آہانی ذکر کو، آ چو کہ بلوچ ءِ لبزانکی دیمروی ءَ سرین بنداں، بلوچی الما دیمروی کاں، دیما رو ءُ مرادانی منزل ءَ سر بی۔ چشیں بندیگ ءُ بے بندیگ بلوچی اکیڈمی ءِ دیما اوشتات نہ کناں، چیا کہ بلوچی اکیڈمی یک اجتماعی فکرے ءِ شون دنت۔ آ فکر بلوچ، بلوچی ءُ بلوچستان ایں۔ اے کاروان دیما رو، بلے بلوچ باید شیوار بہ باں، وتی دژمن ءَ پجہ بیاراں۔ بلوچ ءُ بلوچستان ہدائے امانا بہ باتاں، زندگ باتاں، آباد باتاں، بلوچستان سبز ءُ منور با، بلوچانی مراد پیلو باتاں۔